les salaires qui est fixe. Très bien. Regroupons toutes les charges de l'entreprise en charges variables et charges fixes comme le présente le tableau ci-dessous. Donc, le tableau on va dire une récapitulation les charges لعندنا et on commence. غادي نبداو هنا غادي نديرو لو توتال la première ligne les charges variables غنديرو لو توتال نتاع les charges variables ولكن شنو عندنا فيهم عندنا les matières premières و les salaires حيتاش les matières premières قلنا ce sont des charges variables و les salaires راه فيهم واحد لا بارتي اللي هي variable هادشي اللي درنا عاد دابا في لو طابلو نتاع les salaires. بالنسبه لي شارج فيكس عندنا لو لويي و لامورتيسمون وحتى pour les salaires عندنا une partie fixe. Très bien. دونك غادي نمشي دابا لي نسبق بلي سالير حيتاش راهم قدامي. عندنا 0 de salaire avec un niveau de production de 0 وحتى pour les matières premières عندنا 0 matière première 0 consommation de matière première pour un niveau de production de 0. مزيان هنا pour les salaires شحال قلنا ها هي 400 درهم pour 500 unités produites donc 400 dirhams. هنا عندنا 800 1200 1600. Très bien. Pour les matières premières, on va déroger les matières premières باش نشوف. Donc عندنا 10000 درهم pour 500 unités produites. 10000 درهم. إذا 1000 unités produites غادي عندنا 20000 درهم نتاع لي ماتيير بروميير 30000 و 40000. إلا جينا دابا نديرو لو توتال نتاع لي شارج فاريابل دونك هنا عندنا 10400 هنا عندنا 20000 و 800 هنا عندنا 31000 و 200 هنا عندنا 41000 و 600. Voilà. هما les charges variables de cette entreprise. نمشيو les charges fixes. Alors بالنسبه لي charges fixes شحال قلنا له لويي كانت عندنا 7000 درهم نتاع له لويي وعندنا 12000 درهم 12000 درهم نتاع لامورتيسمون. بالنسبه لي سالير عندنا اون بارتي فيكس ديال شحال 1000 درهم واخا لو نيفو دو برودكسيون دو زيرو واخا ان نيفو دو برودكسيون دو زيرو راه عندنا واحد المجموع نتاع لي شارج اللي هو 19 20000 20000 درهم نتاع لي شارج فيكس 20000 درهم نتاع لي شارج فيكس هذا هو لو توتال quel que soit le niveau de production. إذا quel que soit le niveau de production راه عندنا 20000 درهم نتاع لي شارج فيكس. ألف درهم توجور لي شارج فيكس كيبقاو هما quel que soit le niveau de production. أما لي شارج فاريابل pour les charges variables كتلاحظوا بأنه les charges variables غاديين وكيتزادوا مع لو نيفو دو برودكسيون. إذا قلت عاد دابا بالنسبة لي زونتربريز شنو كيديروا كيلعبوا على لي شارج فيكس باش يوصلوا لي زيكونومي ديشال وهو انه شحال ما زادوا في لا برودكسيون تاعهم مزيان. علاش؟ حيتاش لي شارج فيكس هما كيبقاو هما كونستون. اذا فاش كنطلعوا في لو نيفو دو برودكسيون unitairement les charges fixes ont tendance à diminuer. نمشيو دابا لغران 3. alors قبل ما نمشي لغران 3 l'essentiel من هاد l'analyse اللي درنا عاد دابا des charges selon leur variabilité هو اننا نعرفوا شنو هما لي شارج فيكس وشنو هما لي شارج فاريابل. هذا هو اللي مهم. الا مشينا لغران 3 عندنا طابلو d'exploitation différentielle. Tableau d'exploitation différentielle. Alors, mise en situation, soit un extrait du CPC de l'entreprise ABC de l'exercice 2019. Charges et produits courants.
دونك هنايا في هذا عندنا ان اكستري دو سي بي سي اللي عندنا فيه غير لي شارج كورونت ولا دو لوتر كوتي عندنا لي برودوي كورون دو سيت انتربريز. يعني ما مشيناش نشوفوا لو نيفو نون كورون، داك لو فولي نون كورون ما غاديش on va pas s'intéresser au niveau non courant, au niveau de quoi? Au niveau de l'analyse d'exploitation, au niveau du tableau d'exploitation différentiel. Donc vous avez un achat de marchandises, charges de personnel, entre charges d'exploitation, les dotations aux amortissements et les charges financières. Donc ce sont bien sûr le CPC qui connaît les postes du plan comptable, et des codes à 3 chiffres. On a vente de marchandises, on a les produits financiers. Donc il y a deux charges financières aux produits financiers. C'est la rubrique KEML, charges financières, la rubrique Tlétostin, produits financiers, la rubrique Tlétosbay. Alors, il y a autre information. Elle accepte le classement des charges et des produits par variabilité. Il y a les charges et les produits. Il y a la partie fixe ou la partie variable. Donc il y a maintenant les produits par exemple. Les produits, vente de marchandises et produits financiers. Je vais dire des produits fixes. Ou là, des produits fixes. ولا نهضر غير على لي فونت بالنسبه لي برودوي فينانسيي يقدروا يكونوا فيكس، ولكن هنا لي فونت دو مارشانديز ما نقدروش نقولوا راه سون فيكس، حيتاش ما تقدرش تعرف بانك غتقول لي راه هذا الشهر هذا ولا في واحد لا بيريود في واحد الشهر غادي تبيع نفس داكشي اللي غادي تبيع كل شهر. لا، المبيعات لي فونت كيمشيو كيتبدلوا، ربما غيتزادوا ربما غادي ينقصوا، ولكن ما غاديش نقدروا نقولوا اي سون فيكس. ولكن بالنسبه لي برودوي فينانسيي يقدروا يكونوا فيكس، نقدروا نهضروا على دي برودوي فيكس. مثلا لي برودوي فينانسي شنو كيكون عندهم، شنو كيكون عندنا فيهم؟ نهضروا هنا على لي زانتيغي غوسو. Les intérêts reçus, par exemple un placement de l'argent dans une banque, كتاخد عليهم les intérêts. ربما يكونوا دوك les intérêts هما les intérêts نقولوا إلا كانوا فيكس راه غادي نهضروا على دي برودوي فينانسيي فيكس. وهادشي اللي عندنا في ليكزومبل ها هو. Les produits financiers sont considérés comme fixes et viennent en déduction des charges fixes totales. Donc هاد لا رومارك هادي غادي نوصلوا ليها غادي نشوفوا كيفاش، ولكن قلنا ils sont considérés comme fixes. واخا غادي نرجع للاول لهاد لي زانفورماسيون اللي عندنا. Les achats de marchandises sont toujours considérés comme variables. دونك ديما نتوما تعتبروا بانه لي زاشا دو مارشانديز ماشي غير في هاد ليكزومبل هذا، ولكن توجور لي زاشا دو مارشانديز وحتى لي زاشا دو ماتيير اي فورنيتور كونسومابل، لي زاشا دو ماتيير بروميير مثلا، وحتى بور لي زاشا دو مارشانديز ديما كنعتبروهم دي شارج فاريابل، يعني كيتبدلوا على حساب لي بوزوان ولا على حساب لو نيفو داكتيفيتي دو لونتربريز. مثلا دابا بالنسبه لي شارج دو بيرسونيل يقدروا يكونوا فاريابل، يقدروا يكونوا فيكس، ولا يقدروا يكونوا ميكست سومي فاريابل. هادشي اللي عندنا في ليكزومبل، عندنا لي دو تيير فاريابل وعندنا لو ان تيير فيكس، يعني ثلثين فاريابل وواحد ثلث راه فيكس. بالنسبه لي زوطخ شارج ديكسبلواتاسيون اللي فيهم 80,000 درهم كنقولوا بانه 50% فاريابل و 50% فيكس. بيان سور هادشي على حساب هاد ليكزومبل وصافي، هنا راه غير على حساب هاد ليكزومبل. اما لي زاشا دو مارشانديز راه عليها درتها اون غرا، sont toujours considérés comme charge variable en moins بعدا pour le programme de comptabilité de deuxième année bac. حتى هادشي اللي كاين في les instructions du cadre référentiel de l'examen national. من بعد قلنا les produits من بعد عندنا les charges financières et les dotations aux amortissements sont fixes. هنا في هذا l'exemple احنا معتبرين بانه les charges fixes les charges financières ou les dotations aux amortissements les deux هادو اعتبرناهم des charges fixes. Alors première question, travail à faire, calculer le coût variable. Calculer le coût variable total. Donc هنا خصنا ولا بد نديرو واحد لا ديفينيسيون تاع ان كو باش نحسبوا لو كو فاريابل. ان كو
قبل ما نهضروا على بعدا لو coût variable خصنا نعرفوا شنو هو un coût. Un coût est un ensemble de charges ou de dépenses relatives à un élément, par exemple un stock ou un produit, etc. Donc un coût هو un ensemble de charges. إذا هنا قلنا calculer le coût variable total يعني غادي خصنا نحسبوا l'ensemble des charges variables. L'ensemble des charges variables. Donc le coût variable regroupe l'ensemble des charges variables. هادشي اللي قلت. Dans notre exemple باش نحسبوا l'ensemble des charges variables حنا غنديروهم في ان طابلو اللي هو هذا. دونك هنا قلنا في ليكزومبل تاعنا عندنا لي زاشا دو مارشانديز، عندنا لي شارج دو بيرسونيل وعندنا لي زوطخ شارج ديكسبلواتاسيون. حنا كنهضروا على لي شارج فاريابل وقلنا قبيله شنو لي شارج فاريابل كي فاري افيك لو نيفو داكتيفيتي ولا لو نيفو دو برودكسيون. الا مشينا عاوتاني لي زانفورماسيون اللي عندنا راه لي شارج فاريابل هما هادو. عندنا لي زاشا دو مارشانديز قلنا ils sont considérés toujours variables. وعندنا في لي شارج دو بيرسونيل عندنا واحد لا بارتي اللي هي فاريابل هي هادي لي دو تيار. وعندنا عاوتاني لي زوطخ شارج ديكسبلواتاسيون فيهم 50% فاريابل. دونك ثلاثه تاع لي زيليمون هما اللي درت في لو طابلو. اما لي زوطخ éléments ils sont fixes. دونك هنا achat de marchandises كامله غادي ناخذوها حيتاش 100% فاريابل. achat de marchandises شحال 240,000 240,000 نتاع لي زاشا دو مارشانديز. وعندنا لي شارج دو بيرسونيل قلنا لي دو تيار جوج على ثلاثة من هاد 120,000 لي دو تيار راه هي 80,000 يعني غادي نقسمو 120,000 على ثلاثة تعطينا 40,000. لي دو تيار هي 80,000 80,000 هي اللي فاريابل. Autre charge d'exploitation 50%. Voilà 50%. Donc يعني نص la moitié est variable, l'autre moitié est fixe. Donc 80,000 نقسموها على جوج هي les autres charges d'exploitation اللي هما variables donc 40,000. إذا إلا بغينا نعرفوا لو coût variable يعني لو total des charges variables غادي نجمعوا هاد لي شارج كاملين 240,000 و 80,000 هي 320,000 320,000 و 40,000 هي 360,000. هذا هو لو كو فاريابل ديال ليكزومبل تاعنا. نمشيو لبوتي 2 واللي هي لا دوزيام كيستيون ديتيرميني لا مارج سور كو فاريابل. لا مارج سور كو فاريابل كو فاريابل راكم عرفتوه. لا مارج دابا شنو هي هاد لا مارج؟ لا مارج هو الهامش ديال مثلا كنهضروا على لا مارج بينيفيسيير كنهضروا اوسي على لا مارج بروت. دونك يعني لا مارج هي واحد ليكسيدون هي داك ليكسيدون اللي كيبقى لينا فاش غادي نديرو مثلا لو شيفر دافير نت دو كوا نت دو كو فاريابل. هادي هي لا مارج سور كو فاريابل. دونك لا مارج هو داك ليكسيدون داكشي اللي غادي يبقى لينا من بعد ما نديرو واحد لا سوستراكسيون واحد العمليه ديال ناقص يعني هادي ناقص هادي غتبقى لينا واحد لا مارج. هنا لا مارج على لو كو فاريابل. لا مارج est la différence entre un prix et un coût. La marge est la différence entre un prix, le prix de vente, et un coût. La marge sur coût variable est la différence entre le chiffre d'affaires et le coût variable. Donc il y a la formule de calcul de la marge sur coût variable. C'est-à-dire le chiffre d'affaires ناقص le coût variable اللي حسبناه عاد دابا. La marge sur coût variable constitue le reste à l'entreprise après couverture des charges variables. Elle servira pour couvrir les charges fixes et dégager éventuellement un bénéfice ou le résultat courant. إذا حنا الأول غادي